سلامتنا تقبلوا فنونا أب مكتال تركب زخبركم تعزبتنا خمي وعلكم نلوم 45 حملة فرق معلتن فرانس تدالوا هجراون زيناتات حيزلكم قريبة زلخو في المنظومية نمكتالكم بخبرنا عدمكو بقند أرست زينا في اللم أمباسادر آلن صهاية كم تنكس آسيا أمباسادر ورقة صرحنا ببريزيدنت سريلانكا قريبو فستيفال إيرتراويان نبرتي سكاندينافيا بوعوع منفس تخفيتو أمنو زبطات عد غيح إنسان عفن مرق زرق دنش بركوت مهرتيبو بريزيدنت إيمانويل ماكرون فرنسا نفلسطين كما هاجر وقعوا في لطاقة هبا 5 سنة حبيرون سوريان سعود عربن بخينات نزتهاسي أو طبا سوريان محيال زعلنا حيالونا يوفرس من معد تفرارينا بريطانيا أستراليان كطباو شركنة مدنفع كمون تطاوع الأوكاس نمعماء تسمانيا زرزر زينا أمباسادر إيرترا أب ريبابليك هندي أتو علم صهاية كم تنكس أمباسادر أب سريلانكا ورقة صرحون أب بريزيدنت أنورا كومار قريبو أبتي تمال 24 حملة أب كولومبوس تخيد سنة سرعات أمباسادر علم سلامتان سناي من نيوتن بريزيدنت إسياس أفورك دحر من تحلاف إيرترا مس سريلانكا بحد حدمك بارس تسرته شركنا توزندنا نمعبال كم تدلن نزل مسمار كم سرح انجليزهم بريزيدنت أنورا بوغانون أمباسادر عالم أبسرحوا سالتو دحر مناي ملختي سلامتان سناي من نيوتن ببريزيدنت إسياس كبصحلو تلابيوم بتوسخي شركنا تو محزنة كلتي أن هاجرات من معبال حبارو سرح كحيل كم زدلي أجنزيبهم كاب زتفلالي هاجر زمصو أشحات زيغاتا ساتفو فستيفال إيرتراويان نبرت سكاندينافيا تمالي أب كتما ستوكهولم بلعل دمكأتن ونن تخفيتهم كابتو بوتاز بصحنا حبريتا بملكع تصاب توهايدلو أبراهام عند مريم كأربوي عمتاو فستيفال إيرتراويان نبرت هاجر سكاندينافيا مالس شودن نروي دنماركن فنلندن تمالي 24 حملة أب كتما ستوكهولم بوعوع منفس تخفيتهم نزي كاب استفلالي حاجرات إوروبا أمريكان كالوت حاجراتن زموصو زيغاتات ون زساتفو زلو فستيفال أمباسادر إيرترا أب إيطاليان تنقسقاسي أمباسادر أب حاجرات سكاندينافيان أمباسادر فساحاتين بيتروسيو كفيتوهم እቲ መኽፈቲ ስነ ስርዓት በሃገራዊ መዝሙር ዝተሰነየ መስቃል ባንዴራ ኤርትራን ምዕሩግ ባህላዊ መደብን ዝተሰነየ ምንባሩ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጡ أبو ومبراو هادي شماغل بعلات أتو عالم تخلق رجش أبزوس معقال فستيفال كنيو قطباو ربحا أب هاجراو تمرتن مخصكاس هاجراو كبرتاتن زتكور مخانو بمتكاس نعشران شوعتن عامتات مقصالو رزين ملأختي كم زم حلال في جليسوم فستيفال سكاندينافيا هاجراو تفيتا معقابن مقصالنون لعل إجام كم زلو زتقسا أتو عالم حمرت عود فستيفالاتنا وفي أبركتو ودابتاتن محبركوماتن بحافشا دما لعل تساتفو هزب خمزخونة بمبراه كم محبركوم بعلنا أنو إيرتراو بيت نخلو الناس تجمرة تبقصو بسفي عكسر حالي يكبل الرقاقيسوم زيك ساب 27 حملة زقص الفستيفال سميناراتن وياو أسمهروتاتن للمعتاو مدباتن نتفتات فستيفال سكاندينافيان زنصبارق نايسئلن قبان مرئيت مدبات هصاناتن منእسያትን ቁሸት ብሔራትን ሃገራውያን ውዳበታትን ኮሙን ባህላው አዘናጋዒ መደባት ካበስምራ ብዝመጸት ጉጅለ ባህልን ካልኦ ስነ ጥበባውያንን የጠቃልል ሰለስተ ወርሕ ኣብ ንኡዞባታት ዓዲ ቀይሕን ሰንዓፈን ብኣብነታውያን ሓረስቶት ኣብ 20 ሄክታር ዝተዘርአ ምሩፅ ዘርኢ ድንሽ ብርኩት ምህርቲ ሂቦም ንጸጻብ ወኪል ኤርና ሚልዮን አፈወርቂ ያሲን ሰላሕ ከቅርቦ እዩ أب نؤز زباتات عد غيحن سنعفن كن سلسة أوارح بأبنتوين حرستوت أب 10 هكتار زد تزرع 400 كونتال مرز زرع الدنش لألي كل تشحن كل 200 كونتال مهرتي ترخيبوهم اتي مرز زرع الدنش أب نؤز زبا عد غيح أم محدارات كبابي تخون دع مألويا من دفران حينبان نأسران شومنتن حرستوت أب نؤز زبا سنعف دمان 11 حرستوت زد تعدل إلكتراز تبهليوم كي إلى لمعات أحمل تنفرتات مبزح زرع الدنشن أمن أزوبا عدقيح آتو منقستابا إرأي
መንግስቲ ነቶም ሓረስቶት ካብቲ ኣብ ዕዳጋ ዘሎ ዋጋ 25 ሚእታዊት ወሲኹ እናገዘ ኣብ መኽዘን ይቕቦ ከም ዘሎ ገሊጹ 38 ኩንታል ን11 ሓረስቶት ኣብ ዞባ ሰንዓፈ 269 ኩንታል ን28 ሓረስቶት ኣብ ዞባ ዓዲ ቀይሕ ተዓዲሉ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ድማ ከም ውፅኢቱ ኣብ ፍረ በፂሑ ከኣት ጀሚሩሎ ማለት እዩ ሓረስቶት ብዝረኸቦ እቶት ፍናን ረኺቦም ከም ዘለዉ ብምሕባር ድማ እቲ ዘርኢ ነቲ ቦታ ተለማሚድዎ ስለ ዘሎ ኣብ መጻኢ ዝበለጸ እቶት ከም ዝርከቦ ኣብሪሁ ክሳብ 2000 ኩንታል እቲና ኣለና ንዝመጽእ ሕጂ ብዘርኢ أو حسنا لنا مالتي من زبانة راح زي كلسي هاجر ملو هجي بقع زخونة زرق تركب يا زبل تصفاتات لنا تاي قد ما حجي زنا برش هاد شاي شوعي ولد زباس حذر نش السواء وتتجي أزي يقول لهم يروح حرصت أب هكتار سي كساب ناميتن 50 كنتالهم يروحوا نيرم أبز حدي ساعات كن درجة أطف يروحوا اللوت زر حدش مسمو خانو مالتي جينا حرصت عبي فناني نزمت سوين أبكالا أي ولده كابز اللو زبالة أو تتكركبيو تمهنيات كال زي كون انتايو أبتعدو زنبرة مجمري أبتعدو ندي بقى المسيو أبزخ مسخ خلق كساب زلما من تحط أتتزهم أبكالا أي سالساي ولده مسبس حقن كساب 450 كنتال أب هكتار نخن بسح ملو تسفع لنا بركس أكيدنا يزرنا زر حجي كاب فيروس نساي كاب أبنتوان حرفتوت نباري عدو وقراء أتو كيدانا بريه كاب 10 كنتال زرئي لعلي 270 كنتال مهرتي كم زرخبه بمقلاص عقب مخانو أبريهم كاب 9 كنتال مرد زرئي لعلي 9 كنتال مهرتي زرخبه نباري من محضر كباب من دفراك الشميكي إلاد حنم بوغنو أمت أي بزلع على 5 تقاملو قليسون ببو مكنخان مدحانيت دخوعي زقبو أمالنا ماي أبو جزء الناس سنة أفرد إحنا وسيتها مخانة كابلتشن 16 كم تقدم زغال سكو كساب حجي وسيتها مخين سلا زرخوا من سحر الشيء أبايتها سلا زرخبنا حان تخنتال كساب انتو حدا وحيدات تبعيلا 10 تخنتال كاون لعلي كم وقتي انت حق زكاون كاون لعلي خفر مخانو أرجع جزء إحنا خن من سحر الشيء إلى تات كابتي زل عداقة 25 ميتاوي يخافلنا بيتشكرنا خاني جنزمنا نحس عبز التفلالي ختمات جرمن كويتن حزباو سمينارات تخايدوم ككابوتوز بس حنا زينا وتحسطو بحادث ابصاب تواهيد اللو ميكائيل حدقو خقربايو بهاجراو شماغلتات اب كتماتات كاسلن مونيخن جرمن زتودب اب مبراح نقحات اب هاجراو غدياتن قنصلاو اغلغلوتن زتوكر حزباو سمينارات بعصوتو 321 حمله تخايدوم حلافي حزباون كمون غديات اتو طعام هايله اب دولاونتن حغاونتن ايرترا اب زهابو سفيح مغلصي ايرترا باغراو حغي زترغاغصه نصور دوبات مريت بحرن كل ايرن زلوا لولاوت هاجر كم زخونت እዚ ድማ ሕድገት ዘይፍቅድ መሰል ከም ዝኾነ ብምጥቃስ ዜጋታት ከም ወትሩ ኩሉን ተናዋበርክቶም ክሕይሉ ኣዘኻኺሮም ጠቕላሊ ቆንስል ኣብ ጀርመን ኣቶ ክብር ኣብ ተኸስተ ብወገኑ ዕላማን ኣሰራርሓን ቆንስላዊ ኣገልግሎትን ህዝቢ ክፈልጦ ዘለዎ ሓበሬታን ድሕሪ ምዝርዛር ጽፉፍ ቆንስላዊ ኣገልግሎት ንምርጋጽ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ብምግላጽ ዜጋታት ነቲ መምርሒታትን ቅጥዕታትን ብግቡእ ክፈልጡን ከማልኡን ተላብዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ከተማ ቬትራው ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ሰሚናር አቶ ፍጹም ሳለ ካብ ዋሃዲ ሽማግለ ከምውን አቶ መድሃኔ ተስፋለም ካብ ኮሚቴ ጎስጓስን ሓበሬታን ፕሮጀክት ቤት ትምህርቲ አፋምቦ ንምዕባለታት ትምህርቲ ኣብ ኤርትራ መልኪቶም ሰፊሕ መግለጻ አቅሪቦም በኻል ወገን ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ኩዌት አቶ ሑመድ ያሕያ ሓሊ ኣብታ ሃገር ንዝነብሩ ኤርትራውያን ኣብ ህሉ ኩነታትን ዞባዊ ምዕባለታትን ዘተኮረ ሰሚናር አካይዶም ኤርትራ ዓቅምታታ እናጎሳጎሰት አቶ ኩራ ኣብ ልምዓት ብምግባር منبابرو زيغاتاتا نممحياش تسرح كم زلا بمبرا زي تسفو مدبات ادمعنتو نخبرخ ابركتو هاوشتن وصان زنبر حزبي كعزز كم زغبا اسميرلوم اب نوزو باسمات نوس ربح قاصو حرشان نسفح استغايد صعري زتبابعو صيت يركبولو وكيل يرنا حليمه محمود نزدالو تو صصابا مانيل جبراي كاربوي أبنو زبا أسمات أب مدبنو سروح قاصو حرشات زنطف زلو حرصات بمويا ومغرقي لاتات حرشات حقيزم زتابعو تيترقبو خمزلو قليتام نساتهم أبزهابو حبريتا أب تتكامنت مرزري باري أوت أربال عن كالي ملاتاتن بسن كدتسان حمدورو تفلطو ربع مهتيك رغبو كم زيتسان حب متكاس أبزوان زغنا سالات زوابو زلو قصال مخرن حبريتان أرمع نطفتاتي سالسلو مهلاو معنت إيرام
ሓላፊ ሕርሻ ኣብቲ ንኡስ ዘባት ወልደ ሚካኤል ብርሃኔ ካብ ውስን ቦታ ዝሓሸ እቶት ክርከቦ ዝኽእል መደብ ንኡስ ርቡሕ ቃጾ ሕርሻ ንምዕዋት ስልጠናታት ይወሃብ ከም ዘለውን ሓቢሮም ሓላፊ ሕርሻ ኣብቲ ንኡስ ዘባት ወልደ ሚካኤል ብርሃኔ ካብ ውስን ቦታ ዝሓሸ እቶት ክርከቦ ዝኽእል መደብ ንኡስ ርቡሕ ቃጾ ሕርሻ ንምዕዋት ስልጠናታት ይወሃብ ከም ዘለውን ሓቢሮም ውሕስነት ማይ ኣብ ዘለዎ ከባቢታት ን110 ሓረስቶት ኣቀዲሙ ዝተካየደ መደብ ንኡስ ርቡሕ ቃጾ ሕርሻ ብፍላይ ኣብ ፉል ምቁር ድንሽን ባምያን ዘተባብዑ ውፅኢት ከም ተረኽቦ ዝፀቐሳ ወልደ ሚካኤል ብፍላይ ትሕዝቶ ምቁር ድንሽን ኣገባብ ምኽሻኑን ንህዝቢ ንምላይን ብግብሪን ክልተ ሓሳብን ሰሰንያ ኣስተምህሮታት ከም ዝወሃብ ኣብሪሆም ብሓደሻ ሓረስቶት ብመደብ ንኡስ ርቡሕ ቃጾ ሕርሻ ዝለምዕ ልዕሊ 100 ሄክታር ተዳልዩ ምሩፅ ዘርኢ ማሽላን ብልቱግን ከምቲ ዘርአ ብምግላጽ ድማ ምስ ዝግበሩ ዘሎ ምክትታል ብርክቱ እቶት ክርከቦ ከም ዝኽእል ኣሚቶም ኣቶ ወልደ ሚካኤል ኣብ መወዳእታ መደብ ንኡስ ርቡሕ ቃጾ ሕርሻ ንምዕዋት ዘድሊ ምኽርን ደገፍን ከም ዝግበር ብምዕባር ሓረስቶት ምስ ኣባላት ሚኒስተር ሕርሻ ብቐጻሊ ክመያየጡ ኣዘኻኺሮም ሰራሕተኛታት ምምሕዳር ዞባ ማእከል ካብ ምጅማር ወርሒ ጉንበታት ሒዞም ኣብ ሰሙን 3 መዓልቲ እናወፈሩ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ዘተኮረ መደባት የሰላስሉ ኣለዉ እቲ ኣብ ከባቢታት ማይ ድምነት ቤተ ገርጊስን ሸግርንን ዝካየድ ዘሎ ስራሕ መቐፀልታ ናይቲ ኣብ 2022 ዝጀመረ ንጥፈታት ኮይኑ ክሳብ ወርሒ ነሓሰ ከም ዝቐፅል ወኪል ክፍሊ ሕርሻን መሬትን ኣቶ ኣስራት ሃይለ ሓቢሮም ኣብ ውሽጢ 3 ዓመታት 10,000 ሜትሮ ቅናታዊ ዛላ ክስራሕ ከሎ 5,000 ፍልስታት ከም ተተኽለውን ብተወሳኺ ገሊፆም ተሳተፍቲ ብዝሃበ ርእይቶ ነቲ ብጥርኑፍ ዝዓምዎ ዘለዎ መደባት ናብቲ ዝድለ ደረጃ ንምብፃሕ ካብኣቶም ዝሕተት ከም ዘማልኡ ኣረጋጊፆም ስዒቡ ዝቕርብ ዜናታት ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕደም ዜና ወፃኢ ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ፈረንሳን ፍልስጤም ከም ሃገር ወግዓዊ ፍልጦ ክትባ ከም ዝወሰነት ሓቢሩ ፈረንሳ ነዚ ውሳኔ ወርሒ መስከረም ኣብ ዝካየድ ሓፈሻዊ ጉባኤ ሕቡራት ሃገራት ወግዓዊ ከም ትገብሮ ፕሬዚደንት ማክሮን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሑ ጽሑፍ ኣነፂሩ ዕላማ እቲ ውሳኔ ኣብ ዞባ ማእከላዊ ምብራቕ ፍትሓውን ዘለቐን ሰላም ንምርጋጽ ከም ዝኾነ ዝሓበረ ፕሬዚደንት ማክሮን ቅጽበታዊ ምቁራጽ ተኽሲ ምልቃቕ እስራኤላውያን ጅሆታትን ምእታዊ ሰብኣዊ ረድኤትና ወሽመጥ ጋዛን ክካየድ ኣድላዪ ከም ዝኾነ ኣስሚሩ ኣሎ እዚ ውሳኔ ንኻልኦት ሃገራት እውን ተመሳሳሊ ስጉምቲ ክወስዳ ዘተባብዕ ከም ዝኽእል እዩ ዝእመት ዘሎ ይኹን እምበር እቲ ውሳኔ ፈረንሳ ካብ እስራኤልን ኣሜሪካን ከቢድ ቁጥዐን ኩነኔን ኣስዒቡ ኣሎ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ትማሊ 24 ሓምለ ብዝሃቦ መግለጺ ነቲ ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ንፍልስጤም ከም ሃገር ኣፍልጦ ንምሃብ ዝወሰዶ ውሳኔ ብምኹናን ከምዚ ዓይነት ስጉምቲ ንሽበራት ዘተባብዕ ከም ዝኾነ ሓቢሮም ብዘይካዚ ሓያሎ ሰበስልጣን እስራኤል ንውሳኔ ፈረንሳ ንምብዳህ መንግስቲ ቅልጡፍ ናይ መልሰ ግብሪ ስጉምትታት ክወስድ ፀዊዖም ኣለዉ ብኻልእ ወገን ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ትማሊ 24 ሓምለ ብዘውፅኦ መግለጺ ንውሳኔ ፈረንሳ ሓላፍነት ዝጎደሎ ክብል ነጺግዎ ሶርያን ስዑድ ዓረብን ብኹናት ንዝተሃስየ ቁጠባ ሶርያ ንምሕያል ዝዓለመ ሓያሎ ናይ ወፍሪ ስምምዓት ከቲመን እዚ ብ24 ሓምለ ዝተቓንዐ መድረኽ ወፍሪ ሶርያን ስዑድ ዓረብን ዝተኸተመ ስምምዓት ጽላታት ህንፃ መራኸቢታትን ፋይናንስን ዝሽፍን እዩ ሚኒስተር ወፍሪ ስዑድ ዓረብ ኻሊድ ኣልፋልሕ ክልቲአን ሃገራት ኣስታት 6.4 ቢልዮን ዶላር ኣሜሪካ ዝግመት 47 ስምምዓትን ናይ ምርዳእ መዘክራትን ከም ተፈራረማ ሓቢሮም እቶም ክትግበሩ ተወጢኖም ዘለዉ ፕሮጀክትታት ህንፀት ኣባይቲ ትካላት ጥዕና መዘናግዕ ቦታታት ሰማይ ጠቀስ ህንፃታትን 3 ሓደስቲ ፋብሪካታት ሲሚንቶን ከምኡውን ምምዕባል ቱሪዝም ኣጠቓልሉ ንዳግመ ህንፀት ሶርያ ብውሕዱ 250 ቢልዮን ዶላር ከም ዘድልዩ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ 2017 ዘውፅኦ ፀብፀባ ኣሚቶም ይኹን እምበር እቲ መጠን ክሳብ 400 ቢልዮን ዶላር ክበፅሕ ከም ዝኽእል እዮም ገለ ክኢላታት ዝገልጹ ብሪጣንያን ኣውስትራልያን ቁጠባዊ ሽርክነተን ንምድንፋዕ ከምኡውን ነቲ ኣብ 2021 ምስ ኣሜሪካ ዝኸተመኦ ስሉሳዊ ፀጥታዊ ውዕል ኣውካስ ንምዕሞቕ ተሰማሚዐን እተን ሃገራት ኣብ ስምምዕ ዝበፅሓ ሚኒስተራት ምክልኻልን ጉዳያት ወፃኢን ኣብ ከተማ ሲድኒ ኣውስትራልያ ኣብ ዘካይድዎ ዝርርብ እዩ ሚኒስተር ምክልኻል ብሪጣንያ ጆን ሂሊ ኣብ ዝሃቦ መግለፂ ውዕል ኣውካስ ሓደ ካብ ኣገደስቲ ናይ ምክልኻል ስምምዓት ሃገሩ ከም ዝኾነ ብምሕባር ነቲ ስምምዕ ንምድልዳል ክልቲአን ሃገራት ሓድሽ ናይ 50 ዓመታት ውዕል ከም ዝፈራረማ ሓቢሮም እዚ ሓድሽ ውዕል ኣብ ክልቲአን ሃገራት 10 ኣሽሓት ዕድል ስራሕ ክፈጥር ከም ዝኾነን ኣብ ዝቕፅል 25 ዓመታት ኣብ ሰደድ ብሪጣንያ 27 ቢልዮን ዶላር ከም ዝስሕብን እቲ ሚኒስተር ብተወሳኺ ገሊጹ
ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣውስትራልያ ፔኒ ቮንግ ብወገኑ ክልተን ሃገራት ኣብ ዞባ ኢንዶ ፓሲፊክ ሓበራዊ ፀጥታ ንምርጋጽ ይሰርሓ ከም ዘሎ ኣፍሊጦም ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ኣብ 2021 ንኣውስትራልያ ኒውክለሳዊ ፅዋር ክዋደደለን ዝኽእል ሳብማሪናት ዝርከቦ ዘመናዊ ፅዋር ክትዓጥቕ ዝኽእል ብኣውካስ ዝፍለጥ ፀጥታዊ ስምምዕ ከም ዘኸተማ ዝዝከር እዩ ንሳዕቤናቱ ዝተገንዘባ ቻይናን ሩስያን ዝርከበን ሃገራት ነቲ ስምምዕ ዘለዎን ተቃውሞ ክገልጻ ጸኒሐን ኣለዋ ፕሬዚደንት ጫድ መሐመድ ኢድሪስ ደብን ፕሬዚደንት ጊኒ ቢሳው ኡማሮ ሲኮኮ እምባሎን ትማል 24 ሓምለ ብምድንፋዕ ክልታው ዝምድናታት ዘተኮረ ዝርብ ኣካይዶም ኣብቲ ኣብ ከተማ ኢንጃሜና ዝተኻየደን ንክልተ ሰዓታት ዝቐጸለን ዘተ ክልታው ምትሕጋዝ ንምድልዳል ዘለዎም ድልውነት ብምርጋጽ ኣብ ሓበራዊ ኣገዳስነትን ረብሓን ዘለዎም ጉዳያት ቀጻሊ ምምኻር ንምክያድ ከም ተረዳድኡ ተሓቢሮም ኣብ ትርክብ ክልቲኦም ወገናት ኣብ ዓውድታት ዕደና ንግዲ ምክልኻልን ፀጥታን ዝካየድ ስትራቴጂካዊ ምትሕብባር ብምግምጋም ንምዕዛዝ ዝሰርሑ ቃላት እዮም ብዘይካዚ ፍትሓዊ ዓለማዊ ስርዓት ንምርጋጽ ክሰርሑ ዘለዎም ተወፋይነት ኣረጋጊጾም ጫድን ጊኒ ቢሳውን ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት ሓያሉ ናይ ምትሕብባር ስምምዓት ከም ዝኸተማ ዝፍለጥ እዩ እስራኤል ናብ ወሽመጥ ቃዛ ንዝኣቱ ሰብኣዊ ረድኤት ድሕሪ ምዕጋታ ብዝሰዓበ ክቱር ጥሜት ልዕሊ 120 ፍልስጤማውያን ከም ዝሞቱ ጸብጻባት ጥዕናት ወሽመጥ ሓቢሮም ኣብቲ ወሽመጥ ብሰንኪ ጥሜት ሓደጋ ሞት ክስዕብ ዳርጋ መዓልታዊ ትርኢዮ ኮይኑ ከም ዘሎ ዝገልጹ ናይ ቀረባት ዓዘብቲ ቁልጡፍ ፍታሕ ምስ ዘይረክብ ከቢድ ሰብኣዊ ቅልውላው ክወርድ ከም ዝኽእል ኣጠንቂቖም እስራኤል ናብቲ ወሽመጥ መሰረታዊ ጠለባት ህይወት ከኣቱ ከተፍቅድ ንዝቐርበላ ዘሎ ኣህጉራዊ ጻውዒት ጸማም እዝኒ ሂባቶ ከም ዘላ ዝፍለጥ እዩ زامزيلون كله تهاجر كاب زحلف أربع معلطات عب مأكل شنخ وشمت كذا بجساتو زلا سفيح سرحت أجار سراويت نخونتات نبرتنايت وشمت مليسو أجاديد والله بيتو تحورات هاجرات نتي إسرائيل عب وشمت كذا تكايدو زلا وتهدرا وفريدا وكتب الزاجز تكسات يخون سجون تبزين وصادخو كسن حلام إسرائيل كاب مودات علتشن إسرائيل سلسلة توشمت بتكايدو زلا وتهدرا وفري نايز موت سبات قصرين نبأستات سوساشح نايز أصول دمان بالعلي 230 شح كب كم زولت تصواتي تأصوم 10 عدها يوم تفي سلو زلوك قصر موتات اسفناي تزقل زلا هزكوهون كم زخليو زئمات حزبي اب مملا ستنت اف نفاريت روسيا تمال 24 حمل بروح مبرقتها هاجر بمودقه 49 تسافرتا بمول اميتهم اتا 43 تسافرتن 6 سرحتنياتاتن زسافرت ان 24 زعينتا نفاريت كتعلى باب زفتنت الأوان زاجيت تنقب زيتنت سر مخنيات كم زود التجليسهم يكون براب تقباب زنبرة جماز عبلو لحم أكونتات أيرت أنك نايت حرجة خون كم خلافنا وجمتات الله عبر روح مبرق روسيا ترجع مع حرجات موضع أنا فرت هم زجات منهم بسنكو هوت وزحات سبات كم زتأفن سبات يردون زينا المززام مرسات خدق ملكم أمباسادر عالم صحيح كم تنقص أمباسادر ورقة صرحنا ببريزيدنت سريلانكا أريبو فستيفال إيرتراويان نبرت اسكندنافيا بوعوع منفس خفيتو أمنو زبطات عدو غيحن سنعفن مروس زر دنش بركت مهرتيبوم بريزيدنت إيمانويل ماكرون فرنسا فلسطين كم هاجر وقع وفلت أخذها خمس وسنة حبيرون سوريان سعود عربن بقينات نزتهاسي أو سوريان محيال زعلنا حيالنا يوفرس من مع التفراريمان بريطانيا أستراليان قطبا وشركنة مدنفع كمون تطوع على أوكاس المعمار كسمانيا نايلو مقطر حفش او زينات زازي ملون سلام كتالكم نمسجن غازيتنيا روبيل برخت قصيلو علتا وزينات سبورت حيزو اربي بوغنيغن سلام معلتين